درسج پیسر میں بلوچی کتابانی تین درائی ہے سلسلہ مندات بھی سواد اشتیاری صاحب شاعری کتابیں واب گندگ لوٹی منگو وجہ پروفیسر ڈاکٹر اختر بلوچ صاحب دستبندی کرنا کہ آپ یہ کتابیں تین درائی ہے بکر منتوارا نو منگو بلوچی بلوچستان اکیڈمی سر کارمستر وجہ وید شاہ صاحب دستبندی کرنا کہ آگے ڈاکٹر پروفیسر غفور شاہ صاحب کتاب بلوچی زبان منزے و نوشتہ راہ بندے تین درائی ہے کڑے بڑے کے نمدیانی کتابیں آیا ردوبند آتا لالا فہیم جند رساڑیت مانگو وجہ لالا فہیم دستبندی کرنے کے آگے کھڑے بڑے دین درائی آتا منتوار نما گپترانا ڈسکشن درسج پیسر من ہوتی گپترانا بتا کو وجہ زیاد بلوچ صاحب گما کر رکھے چونکہ آئیے سیادی کو زبان اور لفظان کا پٹو پول کاریاں ہیں بلوچی اسکرپٹ سرا اور بلوچی اما جیڑا کہ باز کم ڈسکس بتگا پنجہ شست یا 70 سالیں آئی ہفتہ سک باز کمی بل لاہتی وعدے کے ماں گندگا ہے کہ میں لاہتی واجہ ہاں کہ آہانا سائنٹیفک بنیادہ بلوچی اسکرپٹ جیڑا و بلوچی اما جیڑا کہ آہانا 10 جرگ نکتا نوشتہ کتا کتاب نوشتہ کتا پٹو پھول کتا وجہ سے آمد صاحب ابھی زد تک ہے ڈاکٹر غفور شاہ صاحب کتاب بلوچی زبان منزے و نوشتہ رہبند کہ بلوچی اکیڈمی اچھاپ کتا ماں کہتے ہیں کہ زبان جیڑہانی سرا کہ ماں جیڑے وادی گپ کریں تو ماں بعض مزنے پسستی ہے کہ بعض زبان جیڑہانی سرا گپ اتران بھی یا نویس بھی چونکہ سید عاشمی ہے سید راس نویس گئے 962 چاہتی پروفیسر قائنہ جہاں کے کاریں آگے 989 آگے تو چچو مزنے تو یہ مزن پرسسیہ کے تو گندے وہ انہوں کس سے ڈاکٹر صاحب نے کتاب کی چھاپ ہوتا تو یہ کتاب اچھو گندے آئیے عرضش بلوچی لذا کے تحا چی ہلو درود و درآباد دیوان گپشیں کہ آرتوگرافی مسئلہ چنایا یک ٹیکنیکل مسئلے آرمبا کے واجہ سید ہاشمیہ راس نویسی سر نوشتہ کتا آرمبا زبان زانتی ہے ہما کے ماڈرن لنگوسٹکس ہیں آئیے جن لوگ تو یہ نمگا تو ایچ نگتا ہو تو یہ ایک ٹیکنیکل مسئلہ ہے بلے سید چونکہ بلوچی تباہ واقع بیتا سید رگ رگا بلوچی بیتا تو سید ہما سینچ آئیا ما زبان زانتی ہے سینچ بشت کرنی کہ واجہ لنگوسٹک بنیادہ و دیمانیاں بلے آئیا چونکہ ہما سینچ بیتا تو آئیا انچوش کے مندے کہ آئیا بلوچی موقف ہونی مثلا آئی کہنے کے جوت کتا تو سید کار گنکی ارزشتی ہوائن تھے گنکی ارزشتی ہوائن تھے گنکی ارزشتی داری تو اگر سید کار مبید دیں من ہمیں باما کہ انی کے اچھی کار جا آرتوگرافی سرا ایوڑ نبید تگا اگر کار پدر چاہمدہ تھا گنگیش بیتا تو سیدہ یک بے سے جاتا بلوچی راس نویسی وہ سیدہ نہ صرف بلوچی راس نویسی کار بلکہ آئیا سنرائز ہم کرنے کی کوشش جوت کتا
تو سید کار ای وڑا بنکی ارزش دیا پدا چاہیے رند اما کے لنگوسٹک بنیادہ یا دانستی بنیادہ سائنٹیفک بنیادہ کے کار کنک دیتا گوڑا جسیں کہ واجہ کتاب ہیں تو واجہ کتاب منی خیالہ ماں کسان کے جو دے پتگا بلشن کے واجہ کار ای پیڑا سائنٹیفک بنیادہ ای اولی کاریں کہ ای پٹکول کاری واجہ پتگو تو ای دا اسے ظاہر کے ارزش سخت باز ہیں او یک دری بچی بلوچی نویسیے یا بلوچی نوشتر آبند ہے جیڑے ایشواریہ ای کتاب منی خیالہ یک اہمی اداری ادا کا کہ پدا ہمیں آوازہ ہمیں جیڑے ایک راہی بازانتکارو پول کرن کا ضیاء صاحب ماں مطلب ڈاکٹر غفور شاہ صاحب یہ کھارا کہ مطلب ماں اگر زبان کھارا نہیں حساب چھاڑے کہ اگر فیصد وائز کہ ماں زبان کھارا چھاڑے تو ایک کھار کے زبان سرا کے ڈاکٹر صاحب اکتا تو این چچو درصد زبان اما جیڑوانی کنڈا گفتود کام کہ بان روچا تئی لوکے پدری چگا کاری کنا تو آئی یا ایک کارچو سپورٹ کت کام ایک کارے بلوچی مشتر رحبت دے کشی نگے ہاتھ اسیں کہ نوشتہ رحبت ایک بنیادی چیزیں تو کرینہ جہانیہ گوشتگا ہوتی ایک کتاب یہ تھا کہ من خیال لینگویج ان سوسائٹی تھا کہ سویڈن کہ قانون رضا ہر زبان چوک ذات ہما زبان ٹوکا ہما اوم اسٹرکچر چی وانے نک بیبان بلے پدا بلوچی لاس کے پری منگیج بیتگا بلے پدا کنورٹ کرتگا فارسیت ہوگا اور ریزن اشان یہ تھا کہ بلوچی آرہا منتگی نوشتہ رحمندے نیس تو یعنی ایک پیدا یہ چاہ رہی ہیں کہ اسی امی واسطہ سویڈن نے وڑی ملک کیا کہ خدا قانون پاسداری کنک بھی بلوچی وانے امی واسطہ بند کنک بھی تک آئی آرٹوگرافی رابندے یا منتگی رابندے نیس تو ایک پچے آرٹوگرافی ارزش آئی بنکی کردہ آرٹوگرافی بنکی کردہ ایجوکیشنل سسٹم تو کام ہستے ظاہر تو وانے نے بڑا آئی واسطہ ترا ٹیکسٹ بک اٹھنگی آئی واسطہ ظاہر پتہ نوشتہ کنک لوٹنا تو ان کی مزن بلوچی زبانی آئی چچو گالوارا تو ظاہر تو یہ کہہ رہا منتے کہ آرٹوگرافی کی ایک رابندے مبی آرٹوگرافی مبی تو بڑا نویت ہیں ماں بڑا کہ لوٹی ہو یہ مثلا میں سرکار انچو کے آزمان کا ملک الخان نصیر ہے کہ رومن دیمان اسکوت ایسے کہ آٹھ امبا پتہ رمضہ کا بلوچی وانے لگے ایلکاری لاتے امجرک بیتنا کیونکہ نویزہ اگر یا رندہ پتہ بلی درگاہ اشار ریزن لاتے ہمیں جاتا ہے کہ بلوچی آرہا آرٹوگرافی نیست ہیں اما منتگی نیست ہیں تو لہذا ایکار ہمیں وجہ دیما شد نبیل یہ وجہ تو ظاہر آرٹوگرافی ہے تیرے دو بڑا آرٹوگرافی بنکی کرداری بلوچی زبان دیم رویہ تنک بلوچی آرہا اسٹینڈرڈ آرٹوگرافی نبیل بلوچی زبان مشکل کی دیم روی بکن دیم طرح مزنی جنجارانی آماز بیت تو مارا انہیں کا دل گوش برکنگی ہیں وہ آرٹوگراف بعدیں بلوچ پولکار یا ارچی کے زانتکارا انی وعد اتکا کہ یک رابندی سر اتفاق بکا اور گندونین بکنا یک رابندی سر اتفاق بلندا باوست بکنا یک رابندی وزیرم تو ہمشیارہ رواج بھی دیا تو بلوچی برندہ گوڑا ایلکاری اور دوسری چیز رندی چیز یا پھر طرح آرٹوگرافی مسئلہ جیڑا ایک شواری لوگ انتوار ڈاکٹر صاحب نو تیلیو گا کھائیں کہ مسر پدوان کے بلوچی زبان و لفظاں کے واسطائی اما کھارت کے چکھارنو زمان اگا کم از کم منی پہ میں بلوچی نو دربر یا نشانی ضرورت ہر وقت مارتا ہوں محسوس کرتا یقیناً بلوچی گیشتر وارو ڈاکٹر صاحب کہتے ہیں کہ
बलूचिये वादिके खारानी के माँ गप्पा जने गुड़ा माँ के स्ते कमाल किसी अश्ता सब अफ्तार से के आइए दर्विश्ते आइए हमारे वंशी के बलूचिये के स्ते नौरी दर्विश्ते पता के मकाएं आ दरकों में के स्ते कहाँ बलूचिये शुवाजाज तो भी करना के आ मिस्टर लीच मेजर मोगलर है गरुसर है उद्दे के अभी पेड़ मतो आइए ची बाद में चुक पेसरा में गप्पा था कि बलाही पसिस्ती या गेप है आ तो मगे के मेरे नसीर खान नूरी ज़माने का के बलूचानी के से अजनबी करना चाहिए 5 दिन ये चल अजनबी करना कहानी के से वतीय के स्टेटी जोड़ दी भले होता के से ऑफिशियल के से लैंग्वेज के से तक नो नहीं ये फासा मानकर मारता हो मजा बुद्धगे वही किताब निविष्टा होता तो ची मारता कुछ बुनियादी चीज बुद्धगे की तरह जरूरत कब तक की किताब ई पे में किताब है बीमा प्यारे निविष्टा मैंने तो वजह ऐसा गाँव साहब वो मनी दोस्त हैं दोजुआ ज़िया बलूच साहब वो मनी दोजुआ शरफ शाह साहब हम रिश्तेगा दो मनी उस्ताद हैं दरमियान हो गपजन ग्राने मनी बड़े कसान ज़ांती मर्दमिया कम ज़ांती मर्दमिया पा या एच बिज़ांती मर्दमी बहरहाल ती जुस्ते पस्सा उचशें के गप्पी विशां के मनी की ज़ुबान एक अब्रमी या नेचुरल मामला है भले ज़ुबान निविष्टा के हस्ते आमेन मेड़े मर्दमानी जोड़ को तक चीज़ी मर्दम हाई यार आड़ती अंते नो ता वहदे के माँ बिस्तु यकुमी करना सर बुद्धगे ता वहदे निविष्टाए रहबंद यक्की मबी दिपाकी मबी यक गोनगी मबी मैं किर्रा असला जीड़ा इशे तो के मना जुस्ताए कि शिपे मरता चुश के माँ अरा अरकसारा वदारा निविष्टाए रहबंद यस्ते हमारे इंडिविजुअल में बलूची बदबहती हुशे या के मनजान बार खुशबख्ती जो हुशे बल नज़मा बदबहती कि अरका वती रंग निश्ता के नगाई अर अगर तो यक मैगजीनी या रसालाओ महनामे जैसा अर मर्दों में वती जुदा निविष्टा रहबंदी अरका वती रंगा निविष्टा के नगाई अरका वो पदा यक्की मर्दों में निविष्टा रहबंदी दुका देके बादे रंगा नो दुनिया की ज़ुबान के आउदा आ ज़ुबाना होती निविष्टे अंग्रेज़ी जुश नगेंदे तो उर्दू जुश नगेंदे तो तुर्की नगेंदे कुर्दिश जुश नगेंदे देखे कसा जुश नगेंदे के आ ज़ुबाना दीमरवी कुता आ ज़ुबाना एक होती स्टैंडर्ड निविष्टे रहबंदी हस्ते आउदा उर्दू तो के जुश नबी के मैं अगर एक लिखी गुड़ दरम्यान हमजाई जनती जुश नबी थे या कि अंग्रेजी तो के जुश नबी के अगर इस्तेमाल लिटरा या कि आई लिखी गुड़ा ये सरबरा ठेक की मजनते एक स्टैंडर्ड यार के सवाती निविष्टे रंग गिशता अरका अंग्रेजी तो का मैना एम अरका लिखी अरका एम कस लिखी मैना रकस लिखी मैना लिखी बोले मैना रकस लिखी नो मैं निविष्टे रहबंदा अगर कसी बरोते बिचारी दाम पुलकारी बिका बेतप्पा दाऊदरा बाज रंगी सकबाज गिंदगा कहते हैं नोई बाज रंगी मजने जीड़ाई दावहदी अकराजी नबी यकूनगी नबी यकरंगी नबी अकस मगुशी के शीर मनी वड़े मामलाई मबी गोड़ा नु यक के ज़ुबानी माबच बेसिक मसला ये तनिगरा मात के गाँव मांगिश्तगा दुनिया वती जीड़ा सकबाज गिशिंदा नु मैं जीड़ा इशे के माँ तनिगता वती बुनुकी यक मसला या के नेविष्टा चुंबी चुनहा वायदे मर्दमारे एक बुतो ही हम चुनहा मर्दमा बरी बरी लाचम बेकंते के माँ तनिगता यक अंशे सरा त्रान कनगाह के दुनिया हा इस जीड़ा नए दीमाशतगी ज़ुबाना हो खम दीमाशतगी ज़ुबाना पर जीड़ने पम्मा जीड़ई के माँ तनिगता यकाज नया या गुनग नया हमें दर्द गुशे या कि हमें मारिश थी गुशे के मना हमें सिकें दाता
کہ ایوڑے کسانی جو دیوکا مناچ بھی زیادہ آواز جوانی کاری پڑا ہم کتا آئیے کار سیدے کاریں یا کہ کاری نہ جان یہ کاریں درستانی کار سکی مزانی کار منی یا کہ کسانی جو دی کسانی باہری کی وہ تھی ذمہواری بھی لگتا. اچھا ڈاکٹر صاحب تو بعض وشی کا پیجت کہ مطلب آریہ کی وطی نوشتہ راہ بندی اما کے رائٹر شاعر آزمکار آئی یکی اسکرپٹ تہا ترا دو سے رحبت گیتگا کے دی ای جوتا ہے گپے بلے ماں گیتگا کہ لاتی وحدہ پیسر یا نوسر شستو دوے زمانگا کے سید آشمیہ کارتا آت وحدہ تائی کر رہا کہ اس نے اکیڈمک مردمانی سنباز نیبوتا ہو اکیڈمیز و ادارہ نبوتا ہو نو انو تائی کر رہا لاتی اکیڈمیز استا کیا وطی واسواکا جوانی بڑیا کار کرگا چونکہ تو پتا بلوچستان اکیڈمی ماں کوئیٹا بلوچی اکیڈمی کے کتاب چھاپ کرگا تو آج ہو درگا کہ وطی رہبندی دی جانا وہ میگزین و رسالہ سنباز چھاپ تائی کہ اللہ ای نوشتہ رحبت نگیشت یا آج کوئی و مزنی جیڑگی جوڑ ہوا آئیے بنیادی سواب چیاں کہ ای انگتا تا کہ ماں نوشتہ رحبت جیڑا کنی بلے انگتا ایچو سال وزگا چھپاد ماں چوشی راہی کشت نکتا آئیے سواب چیاں یکی ہوا ممنیت زنیبر گشتگی کہ ماں پاک کم با یک راز کم با ہم پد کم با یک معاملہ نہیں سرا یک منظری بلوچی بدنصیبی یا جیڑے یا کہ میں نظامت کاری کو جان